سلام كما يتوعلو كبرى تقاتل تفنوير تي في نلو مع عربي عسران كلتن مسكرم فركم عنتم فرقان زيد زهلالو وزينا ومسنادو حيزنا لكم قريبنا لنا نمكت سالكم بخبر زعدم إيرن قبر السلاسي فلما كأندر استزينا أبزوا ما كل هابت قرب نمعقابن مسسانن يسرح كم زلو بعل سلطان أقرابن انسسا زقدابن حبيرو هجراوي وعلى سرناين عفونن هم دنفعت تاونت حرستوت أب أبركتو خمزلو أب النتاوين حرستوت قليتهم أب كتما كرن عم مدبرت عنا شفيت كنتاتن نايزي كتاتلا نفس طورات قطري كب كم زبلة تحبيرو حزباويت ريبابليك تشاينا بزحلف الشمونت أوارح كاب روسيا زقبرتو أتاو زي تتقارين رادي بعسران حموشتن ميتاويت عابيو منقسة أذربيجان عطوقات أرمينيان أبتقبار اسم معمقرات تقسي ذات يوم بريزيدنت إيران إبراهيم رئيسي أمريكا بالعلم عكنات زينا هاجرون زاد ضغطو أجدا كونينو سرزرات زينا كم أكلتي هابت قرب نمعقابن مسسانن زكايت زلو تعري لو معمت أبزوا ما أكل كابز تلالوه لعلي كل 3 مليون فلستات لعلي 500 كم التتغلن عبد حنكونتات كم زركابن جنفر بعل سلطان أقرابن انسسا زقدامن يحبر بزعبازي وكل إيرينا يوناتان عبيو زدالو تبتعبالو سامراويت ليبيو اختربها أبزوا ما أكل هابتي قرب نمعقابن مسسانن يسرح كم زلو حلافي جنفر بعل سلطان أقرابن انسا زقدامن أتو أبراهام تخلو مس إيرينا بزكايدوك ألمحتت قليتو بدرجة زوال لو معمت أبجعت مدبرات فلسي 33 عينتات أقراب زد تقالل لعلي كلتنا تبسلس مليون فلستات كم تدالو زحبر أتو أبراهام كابزي 79 مئتاويت كلاميت أزركبو حدنت بكلتا مليون فلستات كم تتغلن أبصبو كنتات كم زركبن أبريهو أبزوا ما أكل تشعت مدبر فلستات الله هم تقول لك زي نقلصو مالتي بزحو 3 مليون 320 شيحن زغوم فلسخة بزا عامة 323 تدالي نيرو مالتي بعينة مثل نريو 33 عينة استفالالي فلسي أقراب ينيرو بزحو تزبزح كفالو كلاميتوس كوينو كالوت استفالالي عينتون نيرو كابتي استدالو خاصة حجي بزمتنا تصاب أبزوا ما أكل كبابي 1 مليون 371 شيحن فلسي تتغيلو الله نمصدق زملكت جن أبدا حن كونتات الله حجة جن جزء يكونن نايز عمت زست تتخلى خمدز مئتاوي تصديق تبلا جزء أي أخلن زلا أبي كرامات كل تشحن إسران سلسلة بدرجاكم من قستاون زي من قستاون تكالات هاجروان محبرات تساتفتي وفرت مهارون لمعتن سراويتن أب حموشميتن شمونتن هكتار لعلي كل تشح كيلومتر كناتا وزالا كم تسرحن كم تتسجنن دم فليتون وفراوي عمام زعابي خفالو أو عدتات بكوما وقراب زكايد كوينو تمهارو بمقد خم تاماتات سفالاليا من قستاويان زي من قستاويان تكالات محبرات سراويتن كالوتن تساتفتن يرم مالتي اتستخايد بنطفت اب كباب 500 شمونتن هكتار مريت كوينو اسات كلتا شح زخون قناتاو زالا تسريحن تصقينن الله خنبل نخل اتي سراحون ادماعي يلكا خغلاص يكالي مالتي أتي أبزع عمس تعمن اتفتات مسناي كلتشن عسران كلتن كنا تصار كله بدرجة عدتها زكايد كوماو مقرب كم تزوت أمدب كم زي تتقبره زحبر أتو أبراهام بتكالاتن سراويتن استخايدن اتفتات كنا زنا المخانو أرقاقيتون برسات أقراب نمقوصار نسلاسل سرح بزمل كدما بمكاين زاتو انسايتن فحمن أب حموش تمقوصار نقطاتات بأقار مصعنيا نزاتوها كولالاتات بموداب نمقتو كم سرح بمحبار أبزي حقاو نطفتات وافيرم نتصنحو حقاو سقمتي كم زوصود لهم قليتون أب بعد سلطان أقرابن انسازة قدامن لك كم هبكالوت زوباتات نزرع برسات مقاربة زكاتاتل بفرسالة زفلت وطوق حايل الله أوشت زوبا ما أكل نزكايد مقراص أقراب يخون زي حقاو من قصاصاتو بقاربة يكاتاتل مالتي كالب بتشكركرتي نزكايد زي حقاو من قصاص وصيت أقراب كمون ناب زوبا ما أكل أبزأتو كيلاتات بمقام مقصصار يكايد مالتي بزي كازي مس
መዳውብቲ ዞባታት ብሓንሳብ ብሓባር ምዃን ዘይሕጋዊ ምቑራፅ ኣብ ከባቢ ዶባት ናይ ዞባ ማእከል ይቆጻጸር ማለት እዩ። ኣብ መወዳእታ አቶ አብርሃም ኣብ ከባቢታት ማይ ድመት ቤት ገርጊሽ ክሳብ መንገዲ ጉልዒ ኣብ ዝዝርጋሕ ኣስታት 350 ሄክታር ዝተተኽለ ፈልስታት ዘድሊ ሓለዋን ክንክንን ይግበረሉ ከም ዘሎ ብምሕባር ካብ 2021 ክሳብ 2023 ካብ ተተኽለ እቲ 85 ሚእታዊት ከም ዝጸደቐ ኣረጋጊጹ። ሃገራዊ ዋዕላ ስርናይን ዕፉንን ትማሊን ካልኣይ መዓልቱ ቀጺሉ ኣብ ዝወዓለሉ እቲ ዋዕላን ኣብኡ ዝቐረበ መጽናዕታዊ ወረቓቕትን ሓሳብን ኣብ ምድንፋዕ እተታውነት ዓብ ኣበርክቶ ከም ዘለዎ ኣብነታውያን ሓረስቶት ገሊጾም። ጋዜጠኛ ሳሙኤል ሃብተ ሚካኤል ዘዳለዎ ጸብጻብ ዳናይት ገብሪ ህይወት ሚኒስትር ሕርሻ ምስ መሻርክቱ ብምትሕብባር ኣብ ምርግጋጽ ብቑዕን ውሑስን ቀረብ ዘርኢ ዘካይዶ ዘሎ ሓያል ጻዕሪ ኣብ ሕርሻዊ ንጥፈታቶም ደራኽተራ ከም ዘለዎ ኣብ ሃገራዊ ዋዕላ ስርናይን ዕፉንን ዝሳተፉ ዘለዉ ኣብነታውያን ሓረስቶት ገሊጾም። ኣብ ካልኣይ መዓልቲ ናይዚ ብ20 መስከረም ዝተኸፍተ ሃገራዊ ዋዕላ ስርናይን ዕፉንን ናይ ኣፍልጦ ወረቐት ምስክር ዝተዓደሎም ኣብነታውያን ሓረስቶት ኣብ መጻኢ ብዝለዓለ ክሰርሑን ደሊቦሞ ዘለዉ ተመክሮ ናብ ካልኦት ሓረስቶት ከም ዘመሓላልፉን ዘለዎም ድልውነት ኣረጋጊጾም። ንሳቶም ንኤሪና ኣብ ዝሃብዎ ሓበሬታ በብእዋኑ ዝቕረበሎም ምሩፅ ዘርኢ ዝወሃቦም ሓበሬታን ዝግበረሎም ምክትታልን ኣብ ምስሳን ምህርቶም ዓብ ኣስተዋጽኦ ከም ዝገበረ ብምጥቃስ ሓረስቶት ኣብ ምሩፅ ዘርኢ ስርናይን ዕፉንን ንቕሓቶም ኣበሪኾም ኣብ ምርግጋጽ መኣዛዊ መግቢ ኣበርክቶኦም ክዕዝዙ ተላብዮም። ሳይንሳዊ ዝኾነ ሰራርሓ ዝጥቀም ስለ ዘይነበርና ኣብ ከምኡ ኣብ ምህርትናን ኣብ ጉዕዞ ስራሕናን እቶታውነቱ ትሑት ነይሩ። ብድሕሪኡ ግን መንግስቲ እቲ ምሩፅ ዘርኢ ስለ ዘተኣታተወ ብኡ ደረጃ ምኽርን ሓበሬታን እናሃበና ንሕና ተበግሶ እናተሓወሶ እቲ ምህርትን ተኸባብን ኣብ ጽቡቕ ደረጃ ምዕባለ ይርከብ። እንሰርሖ ዝነበርና ምስ ጉልበትናን ምስ መሬትናን ዝማጣጠን እቶት ኣይነበረን። ምክንያቱ ካብ ሄክታር እንተኾነ 12 15 ካብኡ ኣይበዝሕን እዩ። ሕጂ ግን ካብ 30 ክሳብ 50 ኩንታል እንተወሓደ 30 ኩንታል እንተ ጽቡቕ ሰሪሕና እውን ክሳብ 50 ኩንታል 45 ኩንታል ፐር ሄክታር ንእቱ ማለት እዩ። ምዕራይ መሬት ምዕቃብ መሬትን ማይን ሓመድን ንጥቀም። ድሕሪኡ እውን እቲ እቶት ንምኽዕባት ኮምፖስት ዝኽዒና ንጥቀም፣ ባህርያዊ ድኹዕ ማለት እዩ። ከምኡ እውን ናይ ከብቲ ድኹዕ ንጥቀም። በዚ ደረጃ ትምህርቲ ክዕበት ከም ዘለዎ ንገብር ኢና። ካልእ ዝኾነ ኣብቲ ከባቢ ዘሎ ናይ ተረፍ መረፍ ናይ ጻህያይን ናይ ደረቕ ነገራት እናገበርና ነቲ ኮምፖስት ንማዕብሎ ብኡ መጠንካት እቶት ውፅኢት ረኺብናሉ ስለ ዘለና ኣብ ጉዕዞና ጽቡቕ ኣለና ንብል። ከምኡ ኣሎ ድዩ ኸማ ንሪኢኻ ስለ ዘይትፈልጥ ቅድሚኡ ብጣዕሚ ፍሉይ ለውጢ ዘለዎ ናይ ሰማይ ንምድርን እዩ። ምክንያቱ እቲ ቅድሚኡ ዝነበረ እኮ ሓቂ ሓሽ ብዙሕ ተዘይፈለጥክዎ እንተ በቲ ስራሕ ካይዳ ኣብዚ ምሩፅ ዘርኢ ምስ ኣተወ ግን እንድዒ ካብ ሄክታር ስጋዕ 100 ኩንታል ክትእቱ ትኽእል ኢኻ ማለት በዚ ናህና በታናተይ ትገመትኩ ማለት እያ ካብ 80 ንላዕሊ ይመጽእ። ኣነ ተቐዳመይ ተዕግበኒ ኩሉ ሰብ እዚ ምሩፅ ዘርኢ በፂሕዎስ ካብ ባዕሉ ብርእሱ ኽኢላ ኤርትራስ ዝለዓለት ክትበጽሕ እዩ ትናተይ ክስታይ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ካልኣይ መዓልቲ ሃገራዊ ዋዕላ ስርናይን ዕፉንን ኣብ ምምማይ ዓይነት ዘርኢ ስርናይ ባልዓ ስርናይን ዕፉንን ከምኡውን ኣብ ምምዕባል ደርቂ ዝጻወር ዓይነታት ዘርኢ ስርናይን ተመክሮ ካልኦት ሃገራትን ዘተኮረ መጽናዕታዊ ጽሑፋት ቀሪሙን ብዕምቆት ተዘቲሉን። ኣዋሃዲ ናይቲ ዋዕላ ኣብ ሚኒስትሪ ሕርሻ ዋና ዳይሬክተር ክፍሊ ኣገልግሎት ሕጋጋትን ቁፅፅርን ኣቶ ተኽላ ምስግና ኣብ ዝሃቦም መዕፀዊ ቃል ብጠቕላላ 22 መጽናዕታዊ ወረቓቕቲ ከም ዝቐረበ ብምግላጽ እቲ ዋዕላ ኣብ ምርምርን ተመሳሰልቲ ዛዕባታትን ንዝነጥፉ ትካላት ውድባትን ውልቀ ሰባትን ዘሎ ዝምድናታት ዘደልድል ባይታ ከም ዝፈጠረ ሓቢሩ። ኣብ ከተማ ከረን ኣብ መደበር ጥዕና ሽፍሽፊት ኩነታተን ናይ ዝከታተላ ነብሰ ጾራት ቁጽሪ ናብ 75 ሚእታዊ ክብ ከም ዝበለ ሓላፊታ መደበር ሲስተር ኣልማዝ ብርሃነ ሓቢራ። ነሪና ኣብ ዝሃበቱ ሓበሬታ ሲስተር ኣልማዝ ሕብረተሰብ ኣብ ተጠቃምነት ትካላት ጥዕና ዘለዎ ኣፍልጦ ምዕባይ ካብቲ ብኣተኩሮ ዝስራሓሉ ምዃኑ ብምግላጽ ኣብ ክትትል ነብሰ ጾራት ከምኡውን ክታበትን ምክንኻንን ዘይተመሓላለፍቲ ሕማማት ዝምዝገብ ዘሎ ገስጋስ ናቱ መርኣያ ከም ዝኾነ ኣብሪሃ። ኣብታ መደበር ምዕዳል ክታበት ክትትል ነብሰ ጾራት ጥዕና ፍርያምነት ኣገልግሎት ጥዕና ትሕትን ልዕሊ 5 ዓመት
ምክትታል ኩነታት ትሕቲ ሚዛን ዝውለዱ ህፃናት ዘጠቃልል ንጥፈታት ከም ዝካየድ ከምኡውን 13 ዓይነታት ክታበት ከም ዝወሃብ ጠቂሳ ድማ ተርእዮ ብክታበት ንምውጋዶም ዝከኣሉ ሕማማት ንምቁፅፃር ተኻኢሉ ከም ዘሎ ኣፍሊጣ ኣብ ስሩዕ መደባት ስራሕ ብቀጻሊ ኣስተምህሮን ጎስጓስን ከም ዝወሃብ ዝሓበረት ሲስተር ኣልማዝ ኣብ ዝሓለፈ ቀዳማይ መንፈቅ ልዕሊ 7,000 ህዝቢ ተሳትፎ ትምህርቲ ከም ተዋህበ ብምግላጽ ነፍሰ ጾራት ክሳብ 8 ግዜ ኩነታተን ክከታተላ ኣዘኻኺራ ኣብ መወዳእታ ሲስተር ኣልማዝ ምስ ምጅማር ዓመተ ትምህርቲ ክታበት ቴታንስ ንልዕሊ 15 ዓመት ደቂ ኣንስትዮ ከም ቀዳማይ መደብ ተታሒዙ ከም ዘሎ ብምጥቃስ ሃጋፍ ንኽጋጥም ኣብ ነፍሲ ወከፍ ዞን እናኸድካ ናይ ምኽታብን ዳህሳስ ናይ ምክያድን መደብ ከም ዘሎ ሓቢራ ኣብ ንኡስ ዞባ ከረን ካብ ዝርከባ 4 መደበራት ጥዕና ዝኾነት መደበር ጥዕና ሽፍሽፊት ንልዕሊ 10,000 ነበርቲ ኣገልግሎት ትህብ አባላት ስታፍ መኮንን መራኸቢታት ሚኒስትሪ ምክልኻል ትሕዝቶ ሃገራዊ ባንክ ደም ንምስሳን ብ20 መስከረም ብዝወሰድዎ ወለንታዊ ተበግሶ 64 ከረጢት ደም ተለጊሱ ኣብ እዋን ክራማት ምስ ምዕፃው ኣብያተ ትምህርትን ኮሌጃትን ወፍሪ ምእካብ ደም ኣብ ሚኒስትሪታት ከም ዝካየድ ዝሓበረ ኣብ ሃገራዊ ባንክ ደም ሓላፊ ክፍሊ ወፍሪ ምእካብ ደም ነርስ ዕቁባይ ዮሃንስ ብዝትካእ ደም ዘይትትካእ ህይወት ንምድሓን አባላት ስታፍ መኮንን መራኸቢታት ሚኒስትሪ ምክልኻል ንዝወሰድዎ ተበግሶ መጉሱ ካብ መምሕዳር መኮንን መራኸቢታት ሚኒስትሪ ምክልኻል አቶ በሪሁ መሓሪ ድማ እቲ ኣገዳስነት ልግሲ ደም ብምርዳእ ሸቶታት ባንክ ደም ኤርትራ ንምዕዋዝ ተወደበ መደብ ኣብ ቀጻሊ ብጥርኑፍ ክቕጽልዎ ድልዋት ምዃኖም ገሊጹ ለገስቲ ብግድኦም ደም ብምልጋሶም ኪኖ ህይወት ናይ ዝተወጽዑ ወገናቶም ምድሓን ኩነታት ጥዕንኦም ንምፍላጥ እውን ዕድል ከም ዝፈጥረሎም ሓቢሮም አባላት ሓይልታት ምክልኻል ኤርትራ ኣብ ጎኒ ናይ ህንጸትን መኸተን ዕማማቶም ኣብ ስሩዕ ናይ ልግሲ ደም መደባት እውን ከም ዝሳተፉ ዝፍለጥ እዩ ክቡራት ተዓዘብቲ ድሕሪ ዝሓፀረ መሰጋገሪት ሃገራዊ ዜናታት ቅጽል እዩ ምሳና ጽንሑ ኣብ ዜናታት ወጻኢ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ኣብ ዝሓለፈ 8 ኣዋርሒ ካብ ሩስያ ዝገበረቶ እታው ዘይተጻረየ ነዳዲ ምስ ተመሳሳሊ ግዜ ናይ ዝሓለፈ ዓመት ክነጻጸር እንከሎ ብ25 ሚታዊት ከም ዝዓበየ ጸብጻባት ሓቢሮም ካብ ጥሪ ክሳብ ነሓሰ 2023 ልዕሊ 71 ሚልዮን ቶን ዘይተጻረየ ነዳዲ ካብ ሩስያ ከም ዘእተወትያ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ትገልጽ ሃገራት ምዕራብ ኩናት ዩክሬን ኣብ መሳሚሰን ኣብ ልዕሊ ሩስያ ድሕሪ ዘጽንዐኦ በይናዊ እገዳታት ሩስያ ናብ ህዝባዊት ሪፓብሊክ ቻይናን ካልኦት መሻርክቲ ሃገራትን እትገብሮ ሰደድ ክብከም ዘበለተዩ ዝጥቀስ እቲ ኣብ ልዕሊ ሩስያ ዝጸደቀ እገዳታት ተመሊሱ ንኣተግበርቱ ብኸቢድ ከም ዝጸለወን ኣብ ኣሜሪካን ኤሮፓን ተኸሲቱ ዘሎ ሕጽረት ነዳድን ጋዝን ኣብነት ምዃኑ ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ ሩስያ ኣብ ልዕሊኣ ድሕሪ ዝተወሰነ እገዳታት ተጻባእቲ ናብ እትብለን ሃገራት እትገብሮ ዝነበረት ሰደድ ባህርያዊ ጋዝን ነዳድን ከም ዘቋረጸቶ ይፍለጥ መንግስቲ ኣዘርባይጃንን ዕጡቃት ኣርሜናውያን ምልሻታትን ከም መቐጸልታ ዝበጽሕዎ ተኽሲ ናይ ምቁራጽ ስምምዕ ትማል 21 መስከረም ናይ ገጽ ንገጽ ርክብ ኣካይዶም እቲ ኣብ ትግባር እቲ ስምምዕ ዘተኮረ ናይ ፈለማ ዝርርብ ውጽኢታዊ ምንባር እዩ መንግስቲ ኣዘርባይጃን ሓቢሩ ዘሎ ክልቲኦም ወገናት ኣብ ዝመጽእ ቀረባ ግዜ ካልኣይ ተመሳሳሊ ርክብ ከካይዱ ምዃኖም ድማ ኣፍሊጦም ኣለዉ መንግስቲ ኣዘርባይጃን እቶም ንዞባ ናገርኖ ካራባክ ንምንጻል ዝቃለሱ ምልሻታትን ብ20 መስከረም ስምምዕ ምቁራጽ ተኽሲ ምፍራሞም ዝፍለጥ ኮይኑ እቶም ምልሻታት ዕጥቆም ከውርዱ ምዃኖም እዮም ገሊጾም ኣዘርባይጃን ኣብ ዝሓለፈ ሳልስቲ አንጻርቶም ምልሻታት ኣብቲ ኣከራኻሪ ዞባ ዘበገሰቶ ሰፊሕ ወተሃደራዊ ስርሒት ምስ ኣርሜንያ ናብ ሓድሽ ውግእ ከየእትወን ተሰጊኡ ቀኒዩ ኣብ መንጎ ክልቲአን ጎረባብቲ ሃገራት ኣብ 2020 ብዝተወልዐ ንኣስታት ክልተ ኣዋርሒ ዝቐጸለ ዕጥቃዊ ግጭት ካብ ክልቲኡ ወገን ልዕሊ 6500 ሰባት ከም ተቐትሉ ይዝከር ኣብ ፈለማ 1990ታት ኣብ መንጎአን ብዝተወልዐ ኩናት ህይወት ልዕሊ 30,000 ሰባት ከም ዝጠፍአ ዝዝከር እዩ ፕሬዝዳንት ኢራን ኢብራሂም ራኢሲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ማዕከናት ዜና ሃገሩ ንዘጽደቐቶ እገዳ ብትርብ ኮኒኑ ፕሬዝዳንት ራኢሲ ነዚ ዝገለጸ ጎኒ መበል 78 ኣኼባ ሓፈሻዊ ባይቶ ሕቡራት ሃገራት ኣብ ከተማ ኒውዮርክ ኣብ ዝገበሮ ቃለ መሕተት እዩ ኣሜሪካ ነቲ ኣብ ልዕሊ ማዕከናት ዜና ኢራን ዝወሰነቶ ሓድሽ እገዳ ሓቂ ንምዕፋን ምዃኑ ፕሬዝዳንት ራኢሲ ወቂሱ ኣሜሪካ ምግሃዝ ሰብኣዊ መሰላት ብዝብል መሰረት ዘይብሉ ክሲ ኣብ ልዕሊ 29 ውልቀ ሰባትን ትካላት ኢራን ሓድሽ እገዳ ከም ዘጽንዐት እዩ ዝቃላሕ ዘሎ
إذا حدش سجمتي مقصل تنايتي قبل عن هاجرو قطباون بوليتيكاون تقط المفتار كايد زنحة زمتا مقانو زجلت منجست إيران تمتعني ملسا جبري كم زهبلو كليت اللوم قبل عن إيران زجبر تتابعات هاجرات معراب كم زي تعوته بريزيدنت رئيسي أبل زحلفك أربع جزء محبارو يذكر قبل على هاجرات زبيان زي حجاو بينه وجراتات تنك بوليتيكاون كطبعاً كلولاوات كخون مصنحو تبت يردو إسرائيل تمالي إسران حدن مسكرم قبل على وتهدروا علامات سوريا بزكايرتو مدقعت كبير برد سباون واتاون كسارة وريدوم بتي كاب أقران جولان بستخايدة دبدب بوحدو كل التوتادرات سوريا كم تقتلوا بركت زبالو سلمان سوات كم زقصولون مع كنا زينا نسب مز سوريا بمتكاس أكالحن بزي كازي بتفتامة أبو تهدروا تحت قرصي كبير عنوات كم زوردة اتحبري تفليتهم إسرائيل قبل على علامات سوريا بتكايدو ترجع متكعتات سبعون نواتاون كسراتات كورد مسنحو يكلات اتمتكعتات بسنكي جراماو وتهدراو متقطاو اب سوريا تخسيتو نزلو كل مداياو قلولاو مليسو يغاددو كم زلو ناي قربات عزبتي تاقسوم بريزيدنت سوريا بشار الاسد كابتمال إسران حدن مسكرم ما بهزباويت ريبابليك تشاينا عدت يكايدالهم بريزيدنت الاسد مسب مزن هزباويت ريبابليك تشاينا ترخيبو اب ممعبال قطباون دبلوماسياون زمدناتات زتوكره زررب يكايد كم زلو تفليتهم أبزي عدت زي قداي داقم هنسات بوق زعنو تحت قرص سوريا أب قمت زأتو وركب كم زكايدون يحبر بريزيدنت بشار الأسد أب تشاينا عدت كايد دحري أستاد 10 عامت إزناي فلما مخانو تبتابات يردوهم كاب كل تشحن 11 أب سوريا تخسيتو زلو قداماوي متقطاو بزتنقو ستاو قلولاو لعل فرق مليون سبات كم تقتلون أب تحت قرصي كبير عنوات كم زوردن فلات نتيمة اتتاو بتري كتقاوم زتنحت هزباويت ريبابليك تشاينا اب دقمه هنصت سوريا كم اتتحبابر كتقلت صنيحيا أستات 7 هاجرات عقابة وكانوساتن بحرتاتن نموحاس اب زحلف ورحي سنة استبتح اهجراو سممع كتيمنالو اتن هاجرات نتسممع بعسرا مسكرم اب كتما نيويورك حبرات منغستات أمريكا كم زفرمالو تفليتوم إذا تاريخه تباهيلو زتقلت اسممع بجمجم 300 مئتاويت كاب تعبيت وكانوساتن بحرتاتن بملكع حزاتي كعقب زخيليوم بزدما اب مقطع ماياوي بكلا بقندو دما عقابه هيوتاوያን ترول علمخانو كيلاتات اكباب حبيرم يخون امبر قال وغنات اب تغبار نايت سممع زلوم سكفتاتات باغو يغلصلوم قدمي 4 عامتات زتبصحت تمساسالي اهجراو سممع ادمعنتو كم تزدله كم زي صنحه صبصبات يردوم زاغيت أستات حدا مئتاويت كابوك أنساتن بحرتاتن تراي حزوات مهلاوام زتقصتهم صبصبات بسنكو ماياوي بكلا بأسكافي درجة كم زوسخن قطرنايتهم أب ماياوي أكلات زنبرو هيوتاوين أب حدقا إنا ودقيمت كم زولون يردوم هزباويت ريبابليك تشاينان روسيان انكو قصراوي علماوي سرعات نممكات بحابار كم زسرحة دقيمن أرغاقيتن كلتين هاجرات نزز قلتا اب روسيا عودت زكايت زولو منستر قدات وزاي تشاينا وانغيو بعسرا مسكرم اب كتما سينت بيترسبرغ مس بريزيدنت فلاديمير بوتين اب زكايدو ركبيو انكو قصراو علماوي سرعات انقصتاون وتهدراون تقمات علمنا كوينو كم زلو زقلتا هزباويت ريبابليك تشاينان روسيان كالوت هاجراتون بحبار كقاومون كمكتون صويعن بيناوي زي حقاو اقراتاتن وتهدراو متقطاواتن كاب قند ميلاتات بامريكا زقلس انكو قصراوي سرعات كوينو مهلاوم هزباويت ريبابليك تشاينان روسيان اب تركب وقيسن ابز اوانزي انصار انكو قصراوي سرعات زقبر تقاومتات ان حيلي يمص كم زلو يتقاس بريزيدنت بوتينن منستر قدات وزاي وانغيون اب ممعبال كلتاوي قطباون دبلوماسياون زمدناتات روسيان تشاينان كم اتزراربون تفليتولهم كبرات عزبتنا الساعة استرالوزينا ومستنادونا قدم مزامنا كند رأس زينا هندقم أبزوما ماكل هابت قرب نمعقابن مسسانن يسرح قمزلو جنفر بعال سلطان أقرابن انسسا زقدامن حبيروم هاقراوي وعلى سرناين عفونن عم دنفعتو تاونت حارستوت عبا أبركتو كمزلو أبنتاوين حارستوت قليتهم اب كتما كرنا مدبرت عنا شفشفيت كونتاتنا يزكتاتلا نفس صورات قطري كب كم زبله تحبرو
ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ኣብ ዝሓለፈ 8 ኣዋርሕ ካብ ሩስያ ዝገበረቶ እታው ዘይተጻረየ ነዳዲ ብ25 ሚታዊት ዓብዩ መንግስቲ ኣዘርባይጃን ዕጡቃት ኣርሜንያውያን ኣብ ትግባረ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ዘትዮም ፕሬዝደንት ኢራን ኢብራሂም ራኢሲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ማዕከናት ዜና ሃገሩ ንዘጽደቐቶ እገዳ ኮንሚኑ حفشاون الساعة 3 ዜና መሰናዶና ኣብዚ ተዛዚምሎን ስለምክትታልኩም ነመስግን ብሩኽ መዓልቲ